بیز اؤزوموز اوغرولویوق. اولاً، هامینی واقعاً قاتمایین اؤزونوزه. جسارتدیر. جسارت. منیم هارام اوغرودور؟ جسارت. یوخ، منیم هارام اوغرودور؟ بیر کلمه گؤرسکینه گزین ده گؤرون، اوغرولوق چیخارکینه. اؤزونوزه قاتمایین کی ده، من سیزه جسارت ائله‌ییرم. من سیزین معلم نهج‌البلاغه بیلیرم. اجازه وئر، او تئریمه چیخیرما. او تئریمه چیخیرما. اگر سنین ادبین وار، چیخیرما. اگر سنین ادبین وار، چیخیرما. باخ، بیر سؤز دئییرسن، سؤزون اؤزون او خلافی ائله‌مه کی، مندن ایسته‌ییرسن. نظم جلسه. لم تقولون ما لا تفعلون. دانیشمایین. اجازه وئرین، اگر بو مملکتده بیز اوسته سیستمی دوز قویسایدیق، رانت و فساد و اختلاس و اوغرولوق کی، گونده اطلاع وئریرلر، هاردان گلیر؟ آی دؤکتور، اونا ما نمی‌زنیم. شما 16 سال نماینده مجلس بودید. آغا، بیر لحظه ده قویون بیزیم مندن نماینده مجلسم، زندگانلیغیمدا حاج آغا بویورمور. بزرگ. گلسینلر زندگانلیغیمی جیک بؤرکون چیخارتسین. من جسارت ائله‌مم. سیز دئدینیز، هه، سیستم، مشکل سیستمده‌دیر. سیز آدام عوض ائله‌مکله تا سیستم دوزلمه‌یه دوزلتمزسینیز. اگر بیز باشارسایدیق، ایشی دوز گؤرسه‌یدیک. آی دؤکتور، بابا، بو آی نوبخت بو سیستمی اوزه بو گونه سالیب کی، سیز جسارتدیر، شورای محترم نگهبان دا تأیید ائدیر. او مرکز، شورای محترم او مرکز نگهبان. مطالعات. آقای دکتر پزشکیان. وقتی که می‌تونیم بشینیم، گفتگوی منطقی داشته باشیم، این بالا و پایین شدن سن و این تئاتر من معنی نمی‌بینم. از گفتگو فرار نکنین، اگر پاسخی دارین حاضر بشین. آقای کما اینکه این بزرگواران حاضر هستن و جواب شما رو می‌دن. بابا، نییه بئله اوتورا.